الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا إلى يوم الدين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ مرچی 24می روچیں، مرچی رمضان ءِ 24 ایں۔ اے مبارکیں ماہ ءِ مجلس میں بھی مرچی 24می مجلس ما شمارا گوں کنگا ایں اے مبارکیں ماہ ءَ۔ زکیں مجلس ءَ شمارا یاد ایں من چی بارہ ءَ ہبر کتگا کہ لہتے غلطیاں مردم کننت لیلۃ القدر ءِ شپا۔ و ما گوشتگا کہ اے غلطی، اے چیزاں کہ عبادتاں لہتے کنگا ایں، اے بدعتاں۔ مرچی ما لوٹیں زانیں کہ بدعت چی اے؟ چیا ہنچیں چیزاں من ذکر کتگتاں زی، من گوشتا اشاں مردم مکن، جائز نہ ہاں، بلکہ ہنچیں مردم ذہنا کہ گوشتی شریں عبادتاں، من دگہ غلطیں کارے نہ کنگا آں۔ ہمیں کہ ما نمازے ذکر کتگا، آیا گوشنتے نماز قدر، لیلۃ قدر شپا نماز کنن، 100 رکعت واننتے، یا کہ ہمیں سجود تلاوہ، سجدۃ تلاوہ سجود کننتے۔ یکی ذہنا ہمیں کہ گوشتے شریں اے عبادتاں، ما غلطیں کار نہ کنگا ایں۔ منی دوستاں، ما بزانیں کہ عبادت کدی اللہ سبحانہ و تعالی کرا قبول باں، آیا دو شرط ہستیں۔ تو ہرچی کہ عبادتی کنے، تو لوٹے منی عبادت اللہ کرا قبول بباں، آیاں دو شرط ہا۔ اے دوئیں شرط موجود بباں، نی تے عبادت قبول بی۔ اگاں اے شرطاں چی یکی کم بی، تے عبادت قبول نہ بی۔ یک شرط ہمشی کہ تئی عبادت خالص اللہ سبحانہ و تعالی واسطہ بی بی۔ تئی عبادت کئی واسطہ بی بی؟ اللہ۔ تو ریا نہ کنگائے، تو کسا شریک نہ کنگائے، اولی شرط ہمشی۔ دومی شرط کجامیں؟ دومی شرط تئی عبادت نبی صلی اللہ علیہ وسلم طریقہ سرا بہ بی۔ ہما ڈول کہ رسول اللہ عبادت کتا تو ہما ڈول عبادت بکن، نی تئی عبادت قبول بی۔ اے دوئیں شرط اگاں موجود بہ باں، تئی عبادت قبول بی۔ اگاں اے دوئیں شرطاں چی یکی کم بی، تئی عبادت قبول نہ بی۔ منی دوستاں، بدعت ہما چیزا گوشاں، ہما عبادت کہ رسول اللہ نہ کتا تو کنئیے۔ ہمیں کہ ما مثال داتگ تاں لیلۃ القدر شپا، ہمیں کہ 100 رکعت واننتے، آیاں گوشنتے کہ نماز قدر اے رسول اللہ نہ وانتگاں۔ اگاں ما شما بواننے، آیا بدعت گوشگ بی۔ بدعت معنی ہمشی کہ رسول اللہ راہ سرا نہ ہاں۔ اشی معنی ہمشی گڑا دومی شرط موجود نہیں۔ تو رسول اللہ سنت طریقہ چی ڈن ئے، تئی بزاں عبادت قبول نہ ہاں۔ بدعت ہمشی، انچیں عبادتی تو کنگائے کہ رسول اللہ نہ کتا۔ اے گڑا جائز نہیں، اشی بدعت گوشگ بی، بدعت ہمیں چیزیں۔ چیا اللہ سبحانہ و تعالی نبی وفاتی پیسر دین پورا کتا۔ کجام عبادت قبول ایں، چے ڈولا مردم عبادت کنگی ایں، چے ڈولا کنگ نہیں، درو رسول اللہ علیہ الصلوۃ والسلام مارا پیش داشتگاں۔ مارا ہچ نوکیں چیز آرگ نہیں، وتی کرا چی آرگ نہ لوٹیتے۔ چہ اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم وفاتی پیسر حجۃ الوداع چہ ای سر آیات اللہ نازل کتا، سورۃ المائدہ، اللہ سبحانہ و تعالی فرمانی: الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وفاتی کم چیزے پیسر ہمیں آیات نازل کتا۔ اللہ فرمانی: من دین شمے واسطہ مکمل کتا، دین من شمے واسطہ پورا کتا۔ ہچ مردم حاجت نہیں کہ نوکیں عبادت ما وتی کرا چی بیاریں۔ ہما عبادت کہ رسول اللہ کتگا ہمایاں بکن، آ عبادت کہ رسول اللہ نہ کتگا آیاں مکن۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا: من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، مردم ہنچیں کارے بکنتے، دین کاراں، عبادتاں توکا، ہنچیں کارے کہ ما نہ کتا، آئی گوشتے عمل واپس ایں، آئی عبادت قبول نہیں، اللہ پدا واپس کنتے آئی عملا۔ چیا تو رسول اللہ طریقہ سرا نہیں، تو بدعت کنگائے و بدعت قبول نہ ہواں، بدعت جائز نہیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، ہرچ جمعہ نبی صلی اللہ علیہ وسلم خطبہ داتا چی گوشتگی؟ کل بدعة ضلالة وکل ضلالة فی النار۔ گوشتے ہرچی کہ بدعتی ہستیں آ گمراہی ہے، و ہرچی کہ گمراہی ہستیں آ جہنمائی۔ گڑا جائز نہیں۔ تو مگو انما عبادتاں کنگایاں۔ من شمارا مثالے دیاں منی دوستاں۔ سئے صحابی، صحیح حدیث ہستن، سئے صحابی رونت نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں جست کناں کہ رسول اللہ طریقہ چی ڈولا نماز وانی، چی ڈولا اللہ عبادت کن، چیا آئی لوگی گیشتر زانا نا، آ لوگا ہورنگو۔ اے صحابیاں جست کو، گوشتیں تاکہ ما رسول اللہ ڈولا عبادت بکنی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں اے صحابیاں واسطہ گو کہ رسول اللہ اے ڈولا عبادت کا، مثال شپا اے ڈولا وپسیتیں، اے ڈولا نماز وانی، آئی روچگی اے ڈولا آیاں درو۔ اے صحابیاں وت ما وتا پدا ہبر کو، گوشتے اے کمیں عبادتاں۔ گوشتے اے عبادت کم کن کہ رسول اللہ شان کنگائیں۔ پدا ہمیں گوشتے، گوشتے رسول اللہ، اللہ سجیں آئی گناہ پر نے، آ اللہ دوستیں، ما شما گناہگاریں۔ ما شما بایدیں گیشتر عبادت بکنیں۔ گڑا ہمیں مرد، صحابیاں چی، سئیناں چی یکی چی گو، گوشتے ما وتی زندگی سیر نہ کناں۔ چیا سیر؟ گوشتے من مصروف کن، جنین بی، چک بیتے، ما اللہ عبادت کت نہ کناں، ما سیر نہ کناں۔ دومیگا فرمائنت، گوشتے ما سجین زندگی وتی روچا روچگ باں۔ عبادتے نا، روچگی شریں عبادتے۔ سیمیا فرمائنت، گوشتے ما سجین شپا تہجد کناں، نہ وپساں۔ اے بچے شریں عبادت نا، دگہ غلطیں ہبر نہ کتے۔ یکی گو گوشتے ما سیر نہ کناں تاکہ فارغ بباں اللہ عبادت واسطہ۔ دومیگا گو گوشتے من سجیں روچا روچگ باں زندگی وتی۔ سیمیا فرمائنت، گوشتے سجیں شپا ما تہجد کناں۔ اے شریں عبادت نا۔ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ لوگاں اتک، گڑا آئی لوگیاں حال دا کہ سئے صحابہ اتکا، ما اے ڈولا گوشتا و صحابہ ہبر اے ڈولا بیتگاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم پاد ات، خطبہ دا زہر گے۔ گوشتے، ما بال اقوام یقولون کذا و کذا، انا اتقاکم للہ و اخشاکم لہ، فمن رغب عن سنتی فلیس منی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے، چے ڈولیں ہبرے ما اش کنگایاں کہ لہتے مردم اے ڈولیں ہبر کتا۔ گوشتے، شمارا چہ گیشتر دوستاں چہ تقوادار تر منا، پہریزگار تر منا، درستاں چہ گیشتر اللہ کرا منا ترسی۔ گوشتے، ہرچی کہ منی سنت طریقہ چہ در بیتے، آئی عمل قبول نہ ہاں۔ خیال کو؟ اچھا، صحابہ غلطیں ہبر نہ کو۔ عبادت گوشتے ما کنیں زیادہ نا، بلے آیانی عبادت رسول اللہ طریقہ سرا نہ تا۔ گڑا قبول نہ باں۔ منی دوستاں، ہرچی کہ میں عبادتی بیتے، ما بچاریں کہ رسول اللہ اے چیز کتا، صحابہ کرام اے چیز کتا، اگہ انا، آ چیز کہ آیاں نہ کتا، گڑا مئے واسطہ جائز نہیں ما آئی بکنیں۔ نی منی دوستاں، ما زانت نا، عبادتانی توکا کہتیں بدعت۔ بعض مردم ہمیں گوشن، گوشتے رسول اللہ شریں آئی ٹیم گاڑیاں سوار نہ بیتا۔ آ چوشیں پلنگ و بستران سر نہ وپتا۔ آ دگہ چیزے۔ دنیای ہرچی کہ دنیای چیز ہست، آیاں پرواہ نیستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم دور سواری ہشتر و حبس و ہر بیتگاں، آ سوار بیتا۔ آیاں دور چشیں گاڑی و چیز نہ بیتا۔ آیاں ہرچی دور سہولتی بیتا، آیاں کتا۔ مرچی ای سہولت ہستاں، ای جائزاں۔ بدعت ہما چیزا گوشاں عبادتانی توکا، دین مسئلہ توکا، دنیای مسئلہ توکا نہیں۔ ای چیزا ما باید سرپد ببیں۔ چیا بعض مردم ای چیزا سرپد نہیں، گوشتے شر رسول اللہ مثال چشیں گد گورا نہ بیتا۔ آ گد دگی چیزاں۔ آیا وتی ملک ہما دورے کہ گد بیتگاں، آیا گورا کتگاں۔ آیانی ہرچی کہ پشک بیتگاں، رسول اللہ پشک گورا کتا۔ ہرچی کہ دنیای سہولت بیتگاں، ہولاک بیتگاں، آ سواریاں سوار بیتا۔ لیکن مئے مقصد منی دوستاں عبادتان توکا، بدعت عبادتان توکا، ہرچی کہ تو نوکیں چیزے بیارے، آ کہ رسول اللہ نہ کتا، آئی بدعت گوشگ بی۔ ہمیں چیزاں چہ بایدے ما وتارا بسنبالیں۔ چہ مردمان توکا ما گندگے باز بدعت و چیز پیداکیں۔ بدعت منی دوستاں سکیں مزنیں گناہے۔ بدعت سکیں مزنیں گناہے۔ اگاں تو عبادت بکنے، آ عبادت بدعتی، رسول اللہ طریقہ سرا نے، آئی ترا گناہ پانگ بی۔ چیا؟ بزاں تو نوکیں دینے جوڑ کنگائے۔ اللہ قرآن گوشگے، من دین شما واسطہ پورا کتا، مکمل کتا، ترا چی حاجت ہستی کہ تو نوکیں طریقہ بیارے، نوکیں عبادت بیارے، ہنچین چیز بکنے کہ رسول اللہ نہ کتگاں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ام لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به الله۔ اللہ فرمائنی کہ چی ایشاں ہنچی شریک ہستے کہ آیان واسطہ نوکیں عبادت آیان واسطہ جوڑ کتگے کہ ہما ڈولی گوشتے عبادتاں اللہ اجازت نہ داتگاں۔ اے بدعتاں کہ مردم کاں، اے اللہ اجازت و نداتگاں، نہ کہ قرآن ہستاں، نہ کہ سنتاں ہستاں۔ نی من دوستاں، من خیال سرپد بیتے نا؟ نی ما شما سرپد بیتیں کہ بدعت چیے؟ بدعت ہما عبادتیں کہ رسول اللہ نہ کتا، ہما طریقہ ایں کہ عبادتانی کہ رسول اللہ نہ کتا۔ اگاں ما شما آئیا بکنیں، آئیا بدعت گوشگ بی، مارا شمارا گناہ پانگ بی، اے جائز نہیں، بزاں تو نوکیں دینے جوڑ کنگائے۔ و باندا انشاءاللہ منی دوستاں، مئے شمئے پدا ملاقات بیتیں ہمے ٹیما۔ مئے انتظار بکنے۔ شما اللہ سبحانہ و تعالی میارے۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔